ساز زیمل گوں انسان ءِ زند ءَ مدامی ہمگرنچ بوتگ، ہمگرنچ انت و ہمگرنچ بیت انت کہ ایشی ءَ ما ہچ ڈول ءَ چہ انسانی زند ءَ جتا کرت نہ کنیں۔ انسان مدام ءَ وشی ءِ واہگدار انت، بلے زند ءِ تہا پریشانی ءُ ڈکھ ہم ہوار انت کہ ایشاں ما ساز زیمل، شعر سوتانی تہا درانگاز کت کنیں۔ مرچی ساز زیمل ءِ اے دیوان ءَ یک ہنچیں گشندہے کہ چہ باز دور آہتگ کہ آ جاگہ ءِ بارہ ءَ شاعر گوشنت کہ مترا جاگہ انت ہتلیانی، ہل ہل و زر و منگلیانی، یا دومی شاعر گوشیت کہ مشکت ءِ مہرک تئی محبتاں گاراں۔ بیایت کہ ما گوں اے گشندہ ءَ گپ و تران کنیں۔ واجہ رحمت حسن بلوچ۔ جی ہاں۔ وش اتے؟ باز وش، الحمدللہ۔ چے حال شمئے؟ باز وش۔ شما اے ساز زیمل ءِ تہا دیر انت کہ آتکگیت؟ اے تو منا چہ کسانی ءَ باز شوق بیتا۔ من ہمے بیتگاں کہ امیت ءَ کہ کسے کسے من دیما سازے بجاں، ما چایا بگنداں و کچھ چایا ہنر بزیراں۔ لیکن الحمدللہ اے چیز منی پورا بی۔ جی۔ مرچی دیوان ءِ تہا شما دیوان ءِ اول سرا چے اشکنائینے؟ ما گما اوداں یک قسمے تو شعر نہ ایں، غزل ہم بی، سوت ہم بی، نازک بی، لیکن ما ہما وڑے دیوان ءَ کائیں، ہما پیم پیش کنیں۔ انو اے دیوان ءِ تہا شما چے اشکنائینے؟ اے دیوان ءَ مقصد غزل ہم بی پیش کنیں۔ جی، گڑا۔